السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هزول في اللون. بونسوار ميسيو دام. الوغ دوكا اليوم راح نزيد نوري لكم الحركة تاع فرنسا، يعني بير. تشوفوا واحد اللي يشيك فرنسا الشتاء اكثر من الشتاء الذهبية. حنا كي نهضرو يقولك نتوما شياتين تاع البوفوار. شوفوا نقول لكم واحد شيات تاع فرنسا كوم نيا با. هذا لطفي دوبل كانون هذاك هكذايا يحسب روحو ولا جورناليست وانتيليكتويال رابور توباك تاع النابا هكذايا. سما مليح في هاد لا فيديو هادي تاع دايره الباس هادية. شوفوا كيفاش يشكر ويثني على الغوفرنمون فرونسي هكذا، كيفاش زعما يتعامل مع الشعب ديالو في لي مانيفيستاسيون هادوما تاع لي جيلي جون، ويدخل هذا الموضوع يدخلو في الموضوع الجزائري تسمى باش يوري زعما باللي شوفوا فرنسا يقادروا الشعب تاعهم كدا والدوله تاعنا لا وكدا. تسمى الشتاء تاع فرنسا كرا تبعوا مليح وكيفاش ربي يكشفوا. مع الوقت انا خليته هاد الفيديو عنده واحد 2 سيمان خليته بالعاني ديالها ما نريبونديلوش تاع على بالي واش راح يصرى، باسكو من بعد انايا يعني مانيفيستاسيون تاع لي شونزيليزي تاع السبت اللي فات والسبت هذايا هكذا هو دارها قبل هاد لي مانيفيستاسيون. خليته بيان باش هكذاك نعرفوا كيفاش هاد الناس دي زينيورون جهلاء ويهضروا زعما يحبوا يوروا الجزائريين بلي هما فاقوا بالغوفرنمون تاع فرنسا مع الشعب تاعو مليح، والغوفرنمون تاعنا مع الشعب تاعنا ماشي مليح. هكذا تبعوا مليح. شوفوا يعني ان شاء الله البلديه تعاونوا، ما فهمناش فيما احنا. ان توكا تحيه للقنوات تاعنا اللي قاعدين يبهموا في الناس وقاعدين يستحمروا في العديد من انا قال لك القنوات تاعنا اللي قاعدين يبهموا في الناس قاعدين يستحمروا في العديد من الشعب هكذايا. سمعتوه يا اخي؟ دوك شوفوا شكون هو اللي يحب يستحمر الناس ويبهم الناس بهذا لا فيديو. تبعوا مليح. ناس نديروا فاصل طول نحكيو على الضرب الصحيحه. فهمتي؟ قال لكم راح نتكلموا على الضربه الصحيحه. والله سمحوا لي ضحكني، حب يدير 7 فيلمات على 7 فيلمات. المهم اليوم حبيت نحكي لكم على ملف مليح اهتميت به هذا الاسبوع ولعل الكثير شافوه، هو المظاهرات والمسيرات اللي خرجت في فرنسا. مسيرات سماها يعني حمله لي جيلي جون، كنايه على لي جيلي اللي لبسوهم تاع الطوموبيلات وقفلوا الطريق يا جماعه، وداروا تجمهر بدون ترخيص، لا داروا لا حزب لا حركه لا والو. سي دي جون ناس داروها في الفيسبوك. وعلاه؟ خاطرك هما تانا عندهم شوماج، هما تانا عندهم لي طاكس، هما تانا عندهم مشاكل، عندهم مشاكل اجتماعيه كما احنا في الجزائر، فقرروا انهم يخرجوا للطريق. من بين المطالب تاعهم العجيبه اللي كانوا يعيطوها في الطريق: نطلب استقاله شكون؟ المير لا، شكون الوالي لا، البريفي لا، نطلب استقاله الرئيس. ياه، شوف الفيديو يا جماعه وصدق او لا تصدق. شفتوا يا جماعه؟ تصدقوا ولا خرجوا في طريق ماكرون ديميسيون. الرئيس تاعهم طلبوا منه يستقيل لانه ما وفاش بالوعود، لانه ما طلعش النسبه تاع باش يلقى لهم خدمه، يعني ما نقصش من نسبه البطاله، ما نقصش من لي تي في، ما نقصش من امور بزاف، فغضب بالشارع فخرج يهدر على الرئيس. هذه في بلادنا جماعه من المحرم. اسمعوا واش كان يقول لكم؟ ما قال لكم ما نقصش من البطاله ويا سا ريان افوار مع الشوماج. هكذا هادو سي لي جون اللي يخرجوا يمانيفيستيو، هادو سي لي طرافايور، ستادير سي لي جون تاع لا كلاس مويان اللي يخدموا لا كلاس اوفريير تاعهم. وقالك الشوماج تبعوا واحد جاهل كيفاش يعطيكم الانفورماسيون. مش من الممنوعات، المحرمات حرام. وعلاه هما يقدروا يهدروا ويعبروا على الرئيس وحنا بالنسبه لينا لا؟ هذا راهو استغفر الله يا ربي كل اله.
خاطرك بالنسبه ليهم الرئيس هو موظف، سي ان فونكسيونير، خدم خدمته قد الله يبارك، ما خدمش خدمته قد. من حق المواطن انه ينتقده، ومن حق يخرج ويقول له لا راك قصرت في حقنا، ويطيحوا عليه في خرجات كيما هذه. الشيء العجيب انه الصحافه تاعهم ما قالوش راهم يديروا في الفتنه، راهم حيقلبوها كيف سوريا وليبيا. لا، هذا الخطاب تاع الدول المتخلفه عقليا، تاع راح تتقلب وراح لا بالعكس، قالوا الشعب غضب والشعب عبر على الغضب تاعو والشعب هدر. انا ما تهمنيش المشاكل الاجتماعيه عاوه تحكي، لانه كل بلد عندها امورها الخاصه. انا اللي يهمني معامله الحكومه مع هاد الناس، كيفاه الدولة تاعهم تعاملت مع المتظاهرين، هل سبوهم، هل داروا لهم، هل همشوهم. نشوفوا هذيك كرياو واحد الحاجة سموها لا سيلول دو كريز. انا على 7 تاع الصباح شعلت لا تيلي، قد ديجا المينيستر ودار اجتماع مع لي بريفي كل ومع الميار كل في لا تيلي قدام الصحافة اون ديريكت، ويتبع في الحدث دقيقة بدقيقة. شوفوها يا جماعة وزيدوا صدق او لا تصدق. On note sur les 2318 points qui étaient pressentis comme des points de manifestation, une opération sur l'autoroute A16 à Grande-Sainte, une opération sur l'A31 en Meurthe-et-Moselle, une opération qui est encore en cours à Pont-du-Gard sur l'autoroute A9. Ce qui a été demandé aux différents préfets, c'est qu'au moins une voie soit circulante. Monsieur le préfet de Savoie, est-ce que vous nous confirmez cette information dramatique? Oui, monsieur le ministre, c'est exactement ce que vous venez d'évoquer, c'est-à-dire que les éléments que j'ai eus, il y avait un rassemblement d'une quarantaine de personnes à Pont-voisin. Il faut vraiment faire passer le message que tout en respectant le droit à manifester, il faut laisser au moins une bande d'accès qui permet d'éviter ces moments de panique. شفتوا يا جماعة العجب؟ الحكومة تاعهم تتبع دقيقة بدقيقة مشاغل الشعب، ولو خارج يدير مظاهرات ويطلب بأن يستقيل وكذا. احنا للأسف تشوف الأطباء مساكن 8 أشهر والحكومة مش سامع بهم والوزير. وقال لك ستي سيلول دو كريز هادي تاع لا سيكوريتي، ستادير هما كانوا يغلقوا الطرقان، هادو داروا سيلول دو كريز، هذاك سي المينيس دو لانتيريور، ستادير باش ما يخلوش الناس يغلقوا كاع الطرقان، لازم يخلوا اون فوا باش يجوزوا الطوموبيلات. هكذا هو قسما ملتهين بمشاكل تاع الشعب ديالهم. ils ont pas traité لو بروبليم تاع الشعب، ils ont traité كيفاش يديروا لا سيكوريتي في الزنقه هما. تبع مليح. وزيره ومشغول مش ولاتي، تشوف مع طوبيل جيش خرج ويبكي وضربوهم بالكريموجين، والمسؤول والله ما سامع بيهم بالثمانية اشهر، بالعام، بالست اشهر، الطلبه كل المسؤولين مش هم سامعين بالشعب، ومسؤولين اخرين نشوف كيف يتعاملوا يا جماعه مع الشعب. دقيقه بدقيقه نارد على 7 تاع الصباح ويجيب الصحافه وشوفوني باللي راني نهتم بامور الشعب. هذه يا جماعه يعيطوا له الروح المسؤوليه، كي تسوحها واحد صح خايف على المنصب تاعو وبامانه قاعد يخدم. يبقى السؤال الثالث قبل ما نديفلوبي بيان ونحكيو مع مخلوف وفاطمه، الرئيس لما يسمع نريد ان تستقيل ومشك راجل وما درتش فينا كذا وخلفت اوامرك ودارا، وش يرد الرئيس؟ ولا هل يبقى ساكت كما رئيسنا 6 سنين، ولا هل يجيب بعد سمانه، ولا نشوفوا ردة فعل تاع الرئيس؟ او راح يورينا دوك الرئيس اللي يحبوه هذاك ماكرون الرئيس تاعو. شوفوا يا خاوة. Posez vos casques, soyez citoyens. On n'est pas là pour casser, on n'a rien fait de mal. Vous payez pas de taxes, si, vous payez des taxes comme nous. En rue de l'entrée officielle du palais de l'Élysée, à quelques dizaines de mètres de ce palais présidentiel. Moi j'entends la colère et je pense que c'est un droit fondamental dans notre société de pouvoir l'exprimer. Et donc que nos concitoyens qui considèrent qu'aujourd'hui ils ne sont pas entendus, pas considérés, s'expriment et le disent, d'abord il faut le respecter, il faut l'entendre, et ils ont tout à fait le droit de manifester, de s'exprimer. Ce sont des citoyens qui aujourd'hui, peut-être avec une appréciation dont on peut débattre, سمعوا المينيس دو لانتيريور تاعهم، دوك نوري لكم واش راهو يقول اليوم، دوك تسمعوا. décident de faire une manifestation. Donc je respecte vraiment le droit de manifester, j'invite à la déclaration et j'invite aussi à une bonne organisation de cette manifestation. والله غير عجب يا جماعه، الرئيس يخرج ويقول انا احترم الناس اللي خرجوا ضدي. هل سمعناها في دوله من الدول العربيه؟ هل ديجا سمعنا برك رئيس مد ردة فعل؟ واش ما حنا 6 سنين حنا كي اليتامى معليش، ما عادت حاله خاصه الجزائر. رئيس ويزيد يقول لا عندهم الحق يتظاهروا، عنده الحق يعبر، من حقه كانسان. حنا هادي نحاوها لنا جماعه، وليت التعبير تما راك خاين، راك خبيث، يجيبوا لك لابوليس ويضربوك يدخلوك السجن، حتى ولا كنت صحفي، حتى ولا كنت مدون بسيط.
ممنوع. وعلاش هما عباد وحنا مش عباد يعني. سمعتوا قال كي يخرجوا لك لابوليس اوكي متفقين معاك يا با دو بروبليم، بصح اسكو فرنسا خرجوا لابوليس ضربوا الشعب ولا لا؟ تبعوا يا الخوة. شوفوا واحد جهل، تبعوا مليحة. شوف اسي دوبل كانون ياك تهدر انت راك تقول باللي ما يخرجوش لابوليس وما يضربوش الشعب. شفتو مسكين، شوف فسدوا له وجهه، فسدوا له خلقته، تبع هادي تقعد له طول حياته الضربه هاديه. تبعوا مليح. شوفوا القمع، شوفوا قالك لا احترموا الشعب تاعهم. شوفوا كاش يضربوا الناس، شوفوا مسكين مريض هذا، شوف باراليزي ليك. شوفوا يا الخاوة، شوف يا دوبل كانون، شوف يا كذاب يا شياد تاع فرنسا. 20 واحد على واحد ليك. Je suis là pacifiquement, mon plein gré, pas que pour le prix du carburant, pour un ras-le-bol de toutes les taxes qui ont augmenté dans tous les sens. On n'arrive qu'à boucler les fins de mois alors que je suis indépendant. Et là on se fait charger par les CRS, j'ai pas levé la main sur qui que ce soit, j'ai été pris entre la foule qui me poussait et les CRS qui me matraquaient par le dessus. Résultat, j'ai des points de suture à mettre, je ramasse et voilà. C'est hyper dangereux, on est au bord du viaduc, il y a 50 mètres de vide, il y a des gens qui étaient de l'autre côté du parapet, ils se chargent comme ça, c'est complètement inconscient. Et voilà, et il y a tous les âges ici, il y a des grands-pères, vous voyez, on peut même pas rester sur place. Et là moi j'ai trop ramassé quoi. Voilà où on en est. Donc on est pacifique, on a tenu le mouvement la journée, personne n'essaye de nous entendre, il n'y a pas vraiment de relation, ils chargent avec les CRS, on s'organise comme on peut, mais... يسمعوا للشعب تاعهم كون تدخل، قالك يا بيرسون بور نوز انتوندر يا سي لطفي، فهمت؟ كان ماشي الشياد تاع فرنسا نتايا. شوفوا يا الخاوة، تقول لهم باي هادو زوبوزون، سي با دي زوبوزون هادوما مش اوبوزون هادو شيادين تاع فرنسا ياكلوا ويشربوا عند فرنسا وما يخلصش ميم با لي زامبو تاع فرنسا. عندك اون فيش دامبوزيسيون فرنسا، ومن بعد ندير فيديو لي فرونسي ونوريك، نقول لهم يدومونديو لك اون فيش دامبوزيسيون، انك تخلص لي زامبو ديالك ولا لا، بهذاك الغنى راك ديرو فرنسا ودي زيميسيون تخلص عليهم، اسكو راك ديكلاريهم ولا لا؟ باسكو انت ما تخلصش لي طاكس كيما القاوري، على بالك تهضر هكذايا، تبع مليح. Vous avez juste essayé de passer et Non, j'ai même pas essayé de passer, je vous dis que je reculais. Non, c'est les côtes, il faut mettre les côtes. Je reculais. Et c'est à ce moment-là qu'il y a un jet qui m'est arrivé comme ça en pleine face.
شوف اسي لطفي فرنسا تاعك الرئيس تاعك ماكرون واش يدير تاعك ماشي ما كاش الخدمه والشوماج زاد لهم في لي طاكس تاع الكاربيرون تخلصوا درع ونعطيكم القزول خرجوا يقولوا له ما نخلصوش حنا كرهنا من التخلاص هذايا ضربهم شوفوا واش دار فيهم اللي يجي لي جون هادو ماشي لي كاسور اللي كما يقولوا شدوهم كامل ناس عاقلين خاطيهم تهراس تبع مليح يا كذاب. Un gilet jaune condamné à 4 mois de prison ferme. راك تشوف اسي دوبل كانون انت راك تقول لا حنا يدوم للحبس ولا تبع شوف الحقرة شوف مسكين هذا شوف ما دار والو يوقف ليك عليه En milieu d'après-midi, la tension est montée. Les forces de l'ordre sont intervenues avec des gaz lacrymogènes pour déloger les manifestants. ليك فيو مسكين ليك شو مسكين شوف. Ça a été assez musclé, c'est-à-dire que les gendarmes mobiles sont arrivés très vite par le long du pont d'Aquitaine. Les CRS étaient à l'arrière. شو مسكين القرب شوف. Les manifestants. شوف الحقرة تاع الشعب تقول لا ليك شوف هذا واش حيدير لهم هذا شوف. C'est-à-dire que les gendarmes mobiles sont arrivés très vite par le long du pont d'Aquitaine. Les CRS étaient à l'arrière. C'est-à-dire qu'ils se sont retrouvés pris en tenaille, les manifestants. Et c'est pour ça. شنو نزيد نوريلك شوف شل عينيك شوفوا الخاوة عجوزة واش يديروها هادي عجوزة هادية شوفوا واش يوازيو لها شوفوا العجوزة شوف شحال فيها مرة هادوك هادي كش ضربها من الله شوف C'est une damagée quand même, chaud. Alors, tu sais qu'il faut. Je sais. Il est de connard, lui. Non, putain de ta mère, fils de pute. Madame, ça va? Venez, pas de soucis. Madame, ouais, ça va aller?
sont débouchées, je vis bien, ma santé est bien. Et il a dit qu'ils viennent me chercher. Donc voilà, on est là, on attend qu'ils discutent, on attend qu'ils parlent. Là, tout ce que je sais, en tout cas, c'est qu'on vit sous dictature. Mais dictature? Ah non, non, c'est une dictature. On n'exagère pas là? Non, on n'exagère pas. سمعت قال له ماكرون كي فيان مو شيرشي تعرف خيم القاوري في بلادو راك تاكلو في رزقو بلي زاسيستون سوسيال تما Non, on مليح n'exagère pas. Parce que là c'est le peuple. Là, c'est pas une question de droit, c'est pas une question de manifestation. Là, c'est pas une manifestation, c'est une révolte du peuple. Donc on va pas se révolter, on va pas les appeler, leur dire bah on va aller tel point à tel point. On va juste dire crier gentiment des missions où on en a marre et après on rentre chez nous. Mais ils s'en foutent. Là, quand sa femme elle se coiffe pour 10 000 € par mois, qu'ils achètent 50 000 € de vaisselle ou je sais pas, qu'ils se font construire une piscine, que monsieur il est pas bien, il est fatigué, il va en vacances. Quand je vais en Belgique, je vais voir des amis en Belgique, je prends ma voiture. Lui il prend un jet privé, il me parle d'écologie. Il prend un jet privé pour aller en Belgique. Donc au bout d'un moment, c'est bon, eux ils ont des chauffeurs, ils ont tout ce qu'il faut. L'autre fois j'entends un député qui me dit, avant on touchait 10-15 000 €, aujourd'hui on touche 5 000 €. Et vous vous rendez compte, on est obligé de manger des pâtes. Il a osé me dire ça, 5 000 € on mange des pâtes. Alors la personne qui touche 1 200 € elle mange quoi? Des cailloux? De la terre, elle broute l'herbe. Je sais pas, avec 5 000 € le gars il mange que des pâtes. Et comment ils font les autres alors? C'est ça qu'on revendique. سمعتي واحد الكذاب انت كذاب سي لطفي تي مونتور نتايا فهمت تي بروباغونديست هذا ما كان واش كان يقول المينيستر de l'Intérieur اليوم شوف Nous étudierons toutes les procédures qui nous permettront de sécuriser plus encore. Donc l'état d'urgence, c'est possible? Mais tout ce qui permettra de sécuriser plus, moi j'ai pas de tabou, nous étudierons toutes les... l'état d'urgence قال له نعم سي بوسيبل با طابو هنايا تما يجيو ديكريتي l'état d'urgence سي لطفي procédures qui nous permettront de sécuriser plus encore. Donc l'état d'urgence, c'est possible? Mais tout ce qui permettra de sécuriser plus, moi j'ai pas de tabou, je suis prêt à tout regarder. Mais qu'est-ce qui serait passé si j'avais interdit aujourd'hui la manifestation à République ou du côté boulevard Haussmann, il serait venu quand même. Et donc il... تحشموش اسمع لي بروبليم اللي عندهم اسمع ماشي شوماج M. Macron oppose la fin du monde à la fin du mois. Pour nous, c'est pas recevable. Ce n'est pas recevable. Grâce à la fin du mois, eh ben la fin du mois, les Français, il a commencé le 15 du mois, à crédit et à découvert. Voilà ce que fait M. Macron à la France d'en bas. Celle qui se réveille à 5 h du matin, qui fait 2 heures de trajet pour se rendre sur son lieu de travail. La France d'en bas, elle gagne 1 000 € par mois, monsieur. Elle crève à petit feu et en silence. Il est temps qu'elle se réveille. لو 15 دو موا يخلصوا لهم الدراهم قالك ما عندناش سي فيني تسمى يقولك نعيشو بليدات بالكريديات والديكوفير تاع البنكة يا سي لطفي دوب الكانون فهمت وتجي اليوم انت زعما تحب توري الجزائريين وشنو هو تحب توري الجزائريين زعما بلي الدولة الفرنسية مليحة والدولة الفرنسية تقادر الشعب تاعها والدولة الفرنسية شوفوا واش قال ماكرون تصدق ولا ما تصدقش بصح ليميسيون درتها مور هذه جديدة تاع داير الباس ما هضرتش على البروبليم هذا سكت عليه خبيتو لو كان جيت صح راجل تاع الصح كنت تكمل في المشكل هذايا وتوري واش داروا لي فورس سيكوريتي في هاد الناس هذوما بصح حنا تبين روحك بلي تجي بروباغونديست باك تحب غير لا بروباغوند هذا ما كان ومن بعد تقول علاش يقولوا علينا نديروا هاك تشوف هاي بعينك هاي نسمع في الغاشي كاع ويسمع بهاد لا فيديو هذه بلي انت جاهل ما تعرفش ميم با واش راهم يريفونديكيو لي فرونسي شكون هي لا كلاس اللي خرجت باش تمانيفيستي هكذايا كاسون لي دوموند تاعهم وزيد تقول باللي الدوله الفرنسيه ما تخرجش لا بوليس وما تضرب الشعب تاعها وما ديرش وما ديرش ما تحشمش شو نعطيك لا ريبونس الاخرى وشنو هي انت شكون انت هو شوف نوري لك شكون انت هاك شكون انت هاك شوف اسمع مليحه اسمع مليح يريبوندي لك باش ترجع تسمع قلت له عمره ما شافني. Pour la dernière fois, dis-moi où il se cache. جو سي با ما قلت لهم جو سي با كلهم يا رزقي راك تتعذب انت شيخ كبير ما تحبش تموت في مضربو ويدا وليدك مهبول ما تحبش معاه ورونا ولعبوا بينا الناس كيما وليدك اللي يحبوا يخرجوا فرنسا كيما نتايا شيات تاع فرنسا كيما وليدك غرونا اسمع باش يخرجوها بالعجة ما عندهم والو نعرفهم كنت معاهم وذوق راك مع هادو نعم راني مع الحق وانت يلزم تكون من جهتنا كي بحالي انا البشكارة انا مريض بالضيقة ولدي ما نجم
انا مريض بالضيقه وليدي ما بالشكاره او ريبوندالك يا بوشكاره يا صحاب الشكاره ما تحشموش على ارضكم. كان ما يكون عندكم الحياه برك، يكون عندك الحياه برك، فهمت؟ كان برك يكون عندك الحياه وتحشم على ارضك، تخلي مشاكل فرنسا فرنسا ومشاكل الجزائر في الجزائر. راك فاهم؟ في توقف مع الشعب الفرنسي وتقول بلي الدوله حقاره تاع فرنسا تنحي لهم في دراهمهم وما يخدموا وينحوا لهم لي طاكس وينحوا لهم كذا كيما سمعت بودنك. انت لا انت عايش معاهم تاكل من دراهمهم باسكو سير انت ما عندكش ديكلاراسيون دامبو هكذايا، تاكل من دراهمهم عايش بدراهمهم زكاره وتزيد تقول الدوله الفرنسيه تقدرهم ما تضرهمش ما تخرجهمش لابوليس. لو كان موان دينونسيت واش داروا لابوليس هاد الايامات راك حركي تاع صح دوبل كانون، تسمى حركي للجزائر وحركي للشعب راك عايش معاه في فرنسا. انت حركي شيته ذهبيه من النوع الرفيع نتايا هكذايا. دوك لي زانترنود يشوفوا هاد لا فيديو بارطاجيوها الخوا الله يرحم والديكم، لازم يعرفوا الناس الجزائريين شكون هاد الناس ولاد فرنسا. هادو ولاد فرنسا تهضر معاه يقول لك مسلم يونايتد وكذا، هادو هما الحركه جدد رايحين عند فرنسا يسبوا في بلادهم ويعطوا ليكزومبل بالغوفرنمون فرنسي اللي قتل الشعب في ليبيا واللي يهدم سوريا واللي يهدم كاع البلدان المسلمه كيما يقول لك هذا انا مسلم هكذايا. يا سي مالوط في دوبل كانون راك لابس شكاره وما على بالكش. هادو ماشياتين نوفو موديل صغار، تهلاو في روحكم جبال التحرير عقابهم ما نطلقهمش. هاد الايام تاكسيليريو مع لي زيليكسيون وانا ناكسيليري لكم هكذايا. السلام عليكم ورحمه الله. جبال التحرير يدخل في الطار سي دوبل راك تعرف دوك يقولوها لك الصغار وما يقولوها لك بلا ما نقولها لك انايا. السلام عليكم.